لكم تقدير، لكم احترام، لكم كل مكان في قلبي يعني. لأن أنا عارف من كل اتجاهات في اختلافات، والاختلافات دي طبعا حاجة في كل الناس. أنا يعني لما نجي أتكلم على community بتاعي أنا، إنه حاجة اسمه الدينكا ده عضو بتاع جنوبين، عضو بتاع تستوعين. أنا بلقى لي واحد يمكن من community بتاعي ذاته بقول لا لا لا، دينكا ناس كويسين. فأنا رسلت لهم البل بتاع دينكا فوقيتكم ده تكون ناس 19 ده 90 ده، أو حلو ولا هو بطال، أو قيافة ولا هو ما قيافة. لأنه أنا عندي point معينة، ناس الكسروا، ناس الدمروا إيكوتوريا ليه يوم الليلة أمون ما قدر fix themselves. They don't want to fix their mistakes. They don't want to fix their hypocrites. They don't want to fix their stupidity. Okay؟ كويس؟ دي توري انه الناس ديل اصلا هم عندهم سياسات خبيثة ضد الايكوتوريا، يكون من region الفاشلة في دولة جنوب السودان. لانه الليلة ما ممكن يعني 6 ولا 7 قبائل ليه الان هم المنافقين في ذاك الدائرة الجغرافية بتاعت الاستويه، ولا قادر انه يتوحدوا في بعضهم، ولا قادر انه يعملوا حاجة الافرض الرجال بعملوا. فانا سؤالي لهم، البل تدين كده هو ترى قيافه زي ده؟ انا كنت ما اعرف بانه بل تدين زي ده وقيافه، لانه كرهيه بتاعتكم في كل قبائل بتاعتكم تيكوتوريا ما عملوكم زي ده ذات. ما عملوكم زي ده، ما عملوا زي ده. أسدو كيف يا تو يا حلو، يا تو يا ما حلو. أكون تيكوتوريا في كل مكان. انت رامل نفسك راجل في East Equatoria، عدو تاكد يا ايكوتوريا. انت القاعد في West Equatoria تقعد نفسك انت ارجل واحد ده، عدو تتاكد يا ايكوتوريا. ايكوتوريا انت 90s، ايكوتوريا ال سادو دينكا، ايكوتوريا ال كانوا دينكا اكثر من كل قبائل تاني انت ايكوتوريا. ايكوتوريا ال دخلوا دينكا في جو ايكوتوريا. ايكوتوريا القسم ايكوتوريا في 1990s، وايكوتوريا ال دخلوا دينكا في جو ايكوتوريا. سو انت ده كره الهمون هللا ده يا تو حياة الجيافة، حياة يا تو يا جيافة أسده ده زمان الناس كان ايكوتوريا ولا تعاسده ما دينكا ما نكو تدينكا بيجي everywhere يا تو فيهم ده يا تو يا حلو. فالرسالة دي كرة لتكن تكون وقبال الوسكانين ده ايكوتوريا ديل الما بيهمكم اكل ده إتكون كربو social fabric تا ايكوتوريا، إتكون دمر ايكوتوريا completely. لأنه إتكون ما عندكم حب لإيكوتوريا، حب تتكون إنه لدينكا وكراهية تتكون في إيكوتوريا. عشان كده ليه ليه الآن إيكوتوريا ما قدر أو ببدأ من وين؟ أنا كله كانوا في كل حاجات الكرة في جنوب السودان إيكوتوريا are playing soft. إيكوتوريا كان أبو دور تا إنه أو ما فادي ذاته. وده تفكير الشيطان، ده تفكير زول اللي بكره ايكوتوريا، لانه ايه ايكوتوريا الكونس عن nationalism جرنا جري فلاتنا جنوبين، ده اوسط ايكوتوريين وامن دي ايكوتوريا في زمن ده كله، وليه الان هم شغالين دي ايكوتوريا until today؟ لان هم ما عنده طريقه ثانيه عشان هم بقدر طالع زي الرجال. هم بوجي مع كونا قال الناس قد عملوا واحد اثنين ثلاثه. لكن سؤال بيطرح نفسه هنا، كراهيه ده تاكل في باقي كوتوريا عندي شنو؟ لان الليله زول كان بكره زول، على الاقل قد يكون في evidence ده زول ده عملوا واحد اثنين ثلاثه اربعه ليتا عشان انت بكره زول ده. لكن ايكوتوريا ديل عمل لا تكون شنو؟ ده شنو البطالة من عمل لا تكون؟ ده شنو السيبو عمل؟ يعني انت كن اكره همن بدرجه زي كان بيها كي يبو دينكا، لانه abuse اللي حصل في ايكوتوريا ما حصل في تاريخ. لكن بياعين ايكوتوريا امن اثبتوا لايكوتوريا فعلا، امن فعلا بي ايكوتوريا بتعمل ركيس. وانا داير ناس قاعدين الكلام ده كويس. ايكوتوريا keep bleeding ده من فصائل معينه، وفصائل معينه ديل امن ما كي جواب ميتكم، امن ما كرة حارب، امن ما كرة عملية حاجه، امن بس كرة end up زي ده. انت كن ناس east ولا انت كن ناس west؟ انت كن ناس الكلام ده كويس. ما في اي تغيير كده حاصل، ما في اي حركات كده حاصل. الكل ماشي ده عايزين دمروا كده ذاتك القاعد في East ايكوتوريا ولا القاعد في West ايكوتوريا، لانه دي سياسه ده كده كراهيه ده تمن فوقيتكم. ما كراهيه كان سهل، كراهيه بتاع التدمير بتاع social fabric ايكوتوريا. لكن طبعا احنا ما بنقول يا اخي السياسات انه هو السياسه ما حاجه كويس. احنا بنقول يا اخي السياسه ده لو انت بتلعب على مصلحه بتاعك ده بيكون كويس، لكن انت لو السياسه بتاعك سياسه بتاعت بيع وشرع، معناها انت عدو بتاع استوين. فانا رسالتي ده الليله ماشي لست ولا سبع قبائل الدمر ايكوتوريان ليه يوم الليله انه هم لاعبين، ليه هم لاعبين دور بتاعت انه هم وطنيين، هم لاعبين دور بتاعت انه هم الناس civilized، وهم لاعبين دور برضه قال هم العارفين اي حاجه. فانا سؤالي لكم انتوا المعيشه المعامله بتاعت الدينكا ده كيف حسي؟ هل هو كان اوسخ من المعامله بتاعت قبائل معاكم اخوانكم اللي كانوا معاكم في كوتوريا؟ ولا كان المعامله كان كعب بين الكوتوريين في بعضهم؟ لان هنا لما نيجي نسال سؤال انه لماذا انه جوبا بقت state وجوبا ما كان state؟ استوية عنده اثنين ولايات اللي هو Western and Eastern، دي الولايات المعروفه. سجينا في التسعينات بقت انه في ولاية بحر الجبل وفي ولاية Central Equatoria. معناها هنا في الدور بتاع التجارين اللي بيتاجروا من اجل ابناء المظلومين، ابناء الاستويه ومستقبل الاستويه وال social fabric بتاعت الاستويه لازم تتدمر. في ناس ليبوا الدور ده، والناس دي هم ما دايرين يصلوا اخطاء اللي هم ليبوها، لانه هم عارفين نفسهم ما رجال enough عشان اقدر يتوحدوا في بعضهم انه يواجهوا ال mistake والاخطاء اللي هم ارتكبوا. الليله كان استوين قاعدين يموتوا، كان استوين الليله بقى مشتتين، وكان استوين الليله ذاته ما عندهم اصوات. من ما جنوب السودان طلع يا جماعه احنا بنسمع دينكا، يا لو ما سمينا دينكا بنسمع نوير، يا لو ما سمينا نوير بنسمع انه شنو ده من الفي، ولا سمينا انه في الرجال بتاع ايكوتوريان قاموا فوق، ولا سمينا انه في الرجال بتاع ايكوتوريين عملوا حاجه. الناس كله مشوا mute، مشوا silent. الناس بقى بيتكلموا في شنو؟ بني بتاع دوله، بركبوا امك بني بتاع دوله، بيشيلوا اراضيك بني بتاع دوله. ها دي الحاجة الماشية دي يا جماعة. لو كانت Equatorians، انت لام الناس تاك، انت راجل، رجولة تاك ده انتهى، لانه لو في اخوك هناك قاعد يشجع فوضى كليك عارف انت ما هتقدر تحارب العدو، وانت لو ما اخذت قرار من اخوك ده انت ما هتقدر تمشي لقدام، لانه ده الحرب بيقول كده وده الواقع بيقول كده. لو انت الليلة قاعد تحارب في عدو واخوك القاعد معاك ده بطلع دينك، انت ما هتقدر تحارب العدو، لانه هو العدو الوحيد هو يمكن هينتهي منك في خلال اي زمن. دي ال short message لكل ابناء استوائيين. تعرف انه استوية ده خلاص اتفرتقت تماما، لان الناس بقى كلهم مشوا ميت، الناس كلهم بقى مشى soft. فالحاجه اللي في اللي انا داير ارسله للناس الواعيين، الناس اللي بيهمهم روح تاي كوتورا ده في جاجل بلاتهم، انا برسل رسالة تعالى باب بيبكي بدا من East كورة لحد تجاه West. ما تكلم قال انت راجل، ما تكلم قال انت راجل، لانه كسر الحسن ده وجاء وقت تاكي وبكسروه فوق ذات. فانا بناسب انه اقرب منطقة كان انت تالي من Central Equatoria ولا تالي من جوبا، اقرب منطقة بلاقيك دي منطقة انت كان تالي من جوبا ولا تالي من Central Equatoria، انت اقرب منطقة ده بلاقيك وين؟ اقرب منطقة ل Central Equatoria اللي هو Eastern Equatoria. زي ما الحاصل قاعد يحصل والقاعد يحصل في Eastern Equatoria سياسيا الناس ما شايفينه، انه في تدخل بتاع intermarriage بين اللوتوكو بين النونغوت بين النونغوت، بس قاعدين يفقسوا عيال مع دارفورين مع إيا مع non son of the wisdom or son of the Eastern Equatoria is there. فدي ضربه سياسيا، لكن طبعا احنا ما بنقول في كلام ده، لانه لو قلت كده هتيجي تلقى انه واحد لا تكاوي راسه لا يجي يقول لك يا بشير انت جبت الكلامات ده من وين؟ فعشان كده انا جاي نقول انه انت كراجل تجيتها East Equatoria ولا تجيتها West Equatoria، رجوله ده كده بالحقوق فوقه، لانه بعد ما انه في دخول domination بقى في East هيكون في domination في West، لانه ال West ده من قال ابعد مكان لكن نازل هيوصلوا فوقه. ليه؟ لانه انا زي ما قلت 6 قبائل ولا 7 قبائل الفتح طرق للدنكا يركب Equatorian في المستقبل، والليلة Equatorian مستقبل Equatorian الليلة اتدمرت تماما من 6 قبائل ولا 7 قبائل الما عندهم اتفاقية، الما بيحبوا بعضهم وعايزين يوعوا باقي ناس انه قال هم بيحبوا بعضهم. فدي الحاجة الحاصلة يا جماعة. فال domination بتاع الدينكا يعني عمل damage كبير في Equatoria، لكن الناس ما داروا ونس فوقه لانه اسيادهم اخطاء ديل هم سكتوا اليوم وهم ما دارين يصلوا اخطاء بتاعهم، ودي اهم ده الحاجة الماشي. فانا بقول انه اللي قاعد يحصل في Central Equatoria في اي وقت هيتنقل في East وهيتنقل في اتجاه بتاعت West. ليه؟ لانه الناس بقى ما رجال، الرجال الرجولة بقى مات، الرجولة ده خلاص بقى مات في Equatorians. انت بتلقى اي Equatorian بيتكلم بكلمه بتاع شنو؟ ان الجنوبيين ان ناس واحد، يا بس الفكير يا بس الفكير، يا ان كده يعملوا كده ان كده يعملوا كده. And this is the problem here. Equatorians, they don't see they are suffering, but they are suffering. They will face it, they will face it, but ده منو يكون راح له المشكلة ده؟ ما في زول طبعا زول اللي عملوا المشكلة ده okay انا زول تقول او ما عملوا المشكلة. ف being a nationalist في جنوب السودان الا القبائل بتاع ايكوتوريا الليلة اصبحت هم ال nationalist الاول وسجلوا التاريخ على مستوى بتاع العالم انه هم ايكوتوريين، هم nationalist، هم ما ناس مشاكل، هم اراضيهم مفتوح لاي واحد على درجه يركبهم على درجه يشيل حقهم، ولاي واحد على درجه يقعد، ولا اي واحد على درجه يعمل على درجه يعمله في Equatoria land. فده حاجة انا ممكن حاجة تقوله، لانه تاريخيا Equatoria land الان ما سجل لي تاريخ انه قاعد يدافع من اجل اراضيه، قاعد يدافع من اجل ال region بتاعه ال domination اللي حصلت فيه الليلة. زي ما انتم بتشوفوها انه في شنو قاعد يحصل، انه دينكا، انه نوير، انه شلوك. انت Equatoria شك مهمة بتاعك شنو في الدنيا، ولا مهمة بتاعك شنو في region بتاعك في جنوب السودان؟ انت اعتبر انسان coward، انسان ما راجل، انسان فضفاض، انسان زيك زي اي كلب. عشان كده اي دنكا بيجي بركبك، اي نورا بيجي بركبك، اي شلكا بيجي بركبك، لانك انت راسك فاضي. انت ما عندك حب، ما عندك وطنيه، ما عندك حب ذاته لنفسك ولا لاهلك. عشان كده الليلة تضرر بتاع سبع قبائل اللي عندنا في ايكوتوريا جاب مشكلة كبير في ايكوتوريا. الليلة ايكوتوريا رجوليا رجاليا كده they become a soft قبائل ever في دولة جنوب السودان. فانت لو ما مقتنع بالكلام ده يا اخوي، go do your own research، go do your own research and then تعال قول لي يا اخي، يا اخي بشير بشير، الكلام اللي انت قلته ده كان غلط. فالمهم زي ما انا قلت ده short video، فانا هسكت هنا. شكرا لكل الناس المتابعين. فده رسالة البسيط انا جيت اقدمه لاهلي استوين. لو هم بهمهم قضية بتاعت قضياتهم، ده هيكون يمكن احسن حاجة في حياتهم، هم هيقدروا يعملوا. لكن انا ما بشوف انه في طريقه تاني هم هيقدروا يعملوا. انا الليلة الفطانين لو هم قدروا انه يحلوا مشكلتهم، انا متاكد كثير.